الرحمن الرحیم. سلام دوستای گل، امید مونم که جور و صحتمند بشین ده هر جایی که هستین. خوش آمدین ده چینل ما. امروز که استه ما خد شمو رسیپی آش رشته ره شیر مونم. امید مونم که خوش شمو مایه. برای قیمه شی که استه ما سه دانه میڈیم سایز پیاز ره گرفتم، ریزه ریزه کدم، منی دیگ انداختم. ده بله ازی که استه 3/4 یعنی سه حصه تیل گرفتم. باز ایره منی امزی روغن که استه سرخ مونم. پیاز ما که استه باید که خوب گلڈن براون شونه، اینی رنگ شمو مینگرنین که براون موشنه دره و امیتر گلڈن باید خوشنمای شونه. بعد ازو که استه ما یک قاشق چای خوری زیره میندزنم ده بره شی، یک قاشق هم که استه کوریندر پاوڈر میندزنم. یک قاشق هم مرچی ټپ کده میندزنم، چیلی فلیکس یعنی. یک قاشق هم کری پاوڈر میندزنم. اینا ره که استه ما میکس مونم. بعد ازو 1.5 قاشق هم نمک میندزنم. شمو می‌تنین که ده مطابق ټیسٹ خودون خو نمک شی ره کم و زیاد کنین. ازو بعد که استه یک قطره ایره ما امی مساله شی ره ده منی روغن سرخ مونم که خوب خوشبویی شی وایه. بعد ازو که استه یک قاشق سیر میندزنم خد یک قاشق ادرک، ایره هم میکس مونم، سرخ مونم. ازو بعد که اینا شدک باز ما قیمه ره میندزنم. قیمه ره شوشته منی ازی میندزنم، باز سرخ مونم امیتر که رنگ سرخی قیمه گم شونه فل و آو شی هم امیتر خوب خشک شونه خد امزی روغن و مساله جات. بعد ازو که استه ما تقریبا 1 کپ آوی جوش داده میگرم، منی ازی میکس مونم، باز سرپوش شی ره بسته مونم برای 15 منت، 15 دقیقه که خوب امیتر نرم شونه قیمه مو. باز امیتر سرخ کده موری تا که آو شی خوب خشک شونه. بعد ازو که استه ما نیم کپی روب گرفتم، روبی ټماټر، ده منی ازی که استه امی ره میکس مونم ده منی قیمه ایره هم. باز خد ازی قاطی باز ما امیتر سرخ کده موری تا که خوب ده روغن بایه و امی تومیتو پیوری که استه خد ازو قاطی سرخ شونه و مزه شی بور شونه. اینی رنگ شمو مینگرنین که قیمه مو کلو خوشنمای آماده. امیتر اینه روغن شی هم خوب خوب خوشنمای ده روغو آماده. باز برای یک 5 منت وری، 5 دقیقه وری سرپوش دیگ ره بسته منی و برای آتش کم دم میدی شی ره. یعنی فل ریڈی شده. شمو مینگرنین که خوشنمای قیمه ده روغن هم آماده. باز یک قاشقی مساله گرم ما ده آخر شی میندزنم ده بله شی. خدی کم ذره هم کوریندر تازه کټ کټ کده میندزنم بره شی. قیمه شی که استه فل ریڈی شدک ده اینجی. ایره که استه ما یک سون میلم، آلی مایم ده طرف آش پخته کدن شی. برای آش شی که استه ما منی یک کلان دیگ که استه 3 لیتری آوی جوش داده میندزنم. بعد ازو که استه ده بله شی نمک میندزنم 2 قاشق. شمو می‌تنین که نمک شی ره کم و زیاد کنین برای خو هر رنگ که خوش دارین. بعد ازو که آو جوش آمده دوباره باز شی ره هم میندزنی. 2 کپی جوش داده نخود یعنی بلبلی ما انداختم ده منی ازی. باز بیبی اسپینچ یعنی پالک ره هم میگرم کټ کټ کده، فرش پالک بشه. باز ایره هم منی ازی میندزنم. کم ذره هم جعفری ما انداختم ده بره ازی، جعفری یعنی پارسلی، ایره هم کټ کټ کده میندزنم. اینا که استه زود پخت استن، نرم استه، دیگه زیاده لازمی پخته کدن نیسته. ازو خاطر کم ذره که جوش خورده، قدی هر چیز برابر جوش موخوره، نرم موشنه. بعد ازو که استه ما لوبیای سرخ رم امی جوش داده استه، ایرم انداختم. کم که جوش خوردگ اینا، ازو بعد ما آش رشته، یعنی آش جوش جور کده استه، ایرم منی امزی آوی که درو جوش موخوره خد ازی مواد آش، اینارم میندزنم. ایره د آخر استیج میندزنم تاکه ای زود نرم موشنه، کلو زود پخت استه. باز ایره امیتر که سه تقسیم کدیم، سه ریزه ریزه پیسیز منم، زیاد دراز دراز چرکی ما خوش ندرم، منی قاشوگم خوب پور نمایه. باز ازو بعد ایره میلم که یک لحظه جوش بخوره، نرم شونه ای آش شیم. بل نیسته، امزو خاطر مو زیادتر کارای خوره خدی امزی ماس ره که خوب ترش موشنه، باز او ره یوز منی. اینه شمو مینگرنین که آش مو ریدی شد دیگه. امید مونم که خوش شمو آمده بشه از امروز نه ریسیپی مو. اگر خوش شمو آمده خو لایک کنین، شیر کنین و اگر سبسکرایب نکدین هنوز خو سبسکرایب هم ضرور کنین. تا به دیدنی دیگه انشالله، خدا حافظ.